اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمٰن الرحيم مان آهيان محمد سليمان آريجو اڄ 9 اپريل 2025 جو ڏينهن آهي ۽ اڄ ڊسڪس ڪنداسين ڳوٺ خير محمد آريجا ۾ رهندڙ ٻن سيد قبيلن جا شجرا. سيد عبدالغفور شاهه کي ٽي پٽ آهن، سيد محمد علي شاهه، سيد احسان علي شاهه، سيد غلام مصطفيٰ شاهه. سيد محمد علي شاهه کي چار پٽ آهن، سيد غلام محمد شاهه، سيد عبدالقادر شاهه، سيد هدايت الله شاهه، سيد عبدالغفور شاهه. سيد عبدالقادر شاهه کي هڪ پٽ آهي، سيد غلام نبي شاهه. سيد غلام نبي شاهه کي ٻه پٽ آهن، سيد الطاف حسين شاهه، سيد ابرار حسين شاهه. سيد ابرار حسين شاهه کي ٻه پٽ آهن، سيد شفقت حسين شاهه، سيد فدا حسين شاهه. سيد شفقت حسين شاهه کي ٻه پٽ آهن، سيد ابرار حسين شاهه، سيد ايان علي شاهه. سيد فدا حسين شاهه کي ٻه پٽ آهن، سيد محمد هاشم شاهه، سيد غلام مصطفيٰ شاهه. سيد هدايت الله شاهه کي چار پٽ آهن، سيد غلام مصطفيٰ شاهه، سيد احسان علي شاهه، سيد عالم شاهه، سيد پناهه شاهه. سيد غلام مصطفيٰ شاهه کي پنج پٽ آهن، سيد عبدالجبار شاهه، سيد غلام مرتضيٰ شاهه، سيد غلام مجتبيٰ شاهه عرف مجن شاهه. سيد هدايت الله شاهه عرف ڏاڏو شاهه، سيد سجاد علي شاهه. سيد عبدالجبار شاهه کي ٽي پٽ آهن، سيد عبدالرزاق شاهه، سيد عبدالستار شاهه، سيد عبدالفتاح شاهه. سيد عبدالفتاح شاهه کي ٻه پٽ آهن، سيد احسان علي شاهه، سيد عبدالقدير شاهه. سيد غلام مرتضيٰ شاهه کي هڪ پٽ آهي، سيد عطا حسين شاهه. سيد سجاد علي شاهه کي هڪ پٽ آهي، سيد حسين علي شاهه. سيد احسان علي شاهه کي ٽي پٽ آهن، سيد بقار علي شاهه، سيد بشير علي شاهه، سيد نعمت الله شاهه. سيد بشير علي شاهه کي ٽي پٽ آهن، سيد ظهور احمد شاهه، سيد مقصود علي شاهه، سيد مسعود علي شاهه. سيد مسعود علي شاهه کي ٻه پٽ آهن، سيد ظهور احمد شاهه، سيد مقصود علي شاهه. سيد نعمت الله شاهه کي ٻه پٽ آهن، سيد نعيم علي شاهه، سيد فهيم علي شاهه. سيد نعيم علي شاهه کي هڪ پٽ آهي، سيد غلام مرتضيٰ شاهه. سيد عالم شاهه کي هڪ پٽ آهي، سيد حزب الله شاهه. سيد حزب الله شاهه کي ٻه پٽ آهن، سيد حفيظ الله شاهه، سيد حميد الله شاهه. سيد پناهه شاهه کي پنج پٽ آهن، سيد مختيار علي شاهه، سيد امجد علي شاهه عرف ٻوڙو شاهه، سيد منور علي شاهه، سيد منظور علي شاهه، سيد خالد حسين شاهه. سيد مختيار علي شاهه کي هڪ پٽ آهي، سيد جواد علي. سيد امجد علي شاهه کي ٽي پٽ آهن، سيد فرحان علي شاهه، سيد فرمان علي شاهه، سيد فرقان علي شاهه. سيد عبدالغفور شاهه کي ٽي پٽ آهن، سيد محمد علي شاهه، سيد زين العابدين شاهه عرف زينل شاهه، سيد غلام محمد شاهه. سيد محمد علي شاهه کي ٻه پٽ آهن، سيد محمد صالح شاهه، سيد عبدالغفور شاهه. سيد عبدالغفور شاهه کي ٻه پٽ آهن، سيد عبدالشڪور شاهه، سيد عبدالقدوس شاهه. سيد زين العابدين شاهه کي هڪ پٽ آهي، سيد افضل علي شاهه. سيد افضل علي شاهه کي هڪ پٽ آهي، سيد زين العابدين شاهه. ٻيو شجرو آهي محمد اسماعيل شاهه جو ۽ هي محمد اسماعيل شاهه ڳوٺ هڪڙن کان لڏي اچي ڳوٺ خير محمد آريجا ۾ آباد ٿيا هيا. سيد محمد اسماعيل شاهه کي هڪ پٽ آهي، سيد پير محمد شاهه. سيد پير محمد شاهه کي هڪ پٽ آهي، سيد محمد اسماعيل شاهه. سيد محمد اسماعيل شاهه کي هڪ پٽ آهي. سيد احمد علي شاهه، سيد احمد علي شاهه کي ٻه پٽ آهن، سيد پير محمد شاهه، سيد فيض محمد شاهه. سيد پير محمد شاهه کي ٻه پٽ آهن، سيد احمد علي شاهه عرف جمن شاهه، سيد محمد اسماعيل شاهه عرف حاجن شاهه. سيد احمد علي شاهه کي ٽي پٽ آهن، سيد نثار علي شاهه، سيد پير محمد شاهه عرف وڏو شاهه، سيد نشاد علي شاهه. سيد نثار علي شاهه کي ٽي پٽ آهن، سيد ناظم حسين شاهه، سيد ڪاظم حسين شاهه، سيد فواد علي شاهه. سيد ڪاظم حسين شاهه کي هڪ پٽ آهي، سيد نثار علي شاهه. سيد پير محمد شاهه کي چار پٽ آهن، سيد ذيشان علي شاهه، سيد عامر علي شاهه، سيد بابر علي شاهه، سيد فيض محمد شاهه. سيد ذيشان علي شاهه کي ٻه پٽ آهن، سيد محمد فيضان شاهه، سيد زيدان علي شاهه. سيد محمد اسماعيل شاهه کي ڇهه پٽ آهن، سيد سردار علي شاهه، سيد ساجد علي شاهه، سيد شاهد علي شاهه، سيد ماجد علي شاهه، سيد محمد شير شاهه. سيد آفاق علي شاهه. سيد سردار علي شاهه کي ٻه پٽ آهن. سيد مبين حسين شاهه عرف سيد علي نقي شاهه، سيد ثقلين حيدر شاهه. سيد شاهد علي شاهه کي هڪ پٽ آهي، سيد محمد عون شاهه. سيد ماجد علي شاهه کي هڪ پٽ آهي، سيد محمد حسن شاهه. سيد فيض محمد شاهه کي ٻه پٽ آهن، سيد نثار علي شاهه، سيد سردار علي شاهه. جزاڪ الله.